خاران ءَ ڈیری فارم ءِ نزیک ءَ ناشناسیں مردمے لوگ ءِ تہا پترتگ ءُ تیرگواری ءَ کتگ، چریشی ءِ آسر ءَ چار مردم بیران بوتگ۔ بنشون ءِ ردا تیرگواری ءِ ویل ءَ سلیم احمد تگاپی لوگ ءَ پیش اتکگ، چار مردم تیرگواری ءِ زد ءَ اتکگ ءُ بیران بوتگ اَنت۔ لاش سول اسپتال خاران ءَ سر کنگ بوتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ہار ءَ اثرمندیں ضلعاں کشت ءُ کشار ءِ بحالی اولی ترجیح ایں۔ زمینداراں 2.2 ارب کلدار ءِ غلہ ءِ توم ابید ءِ زر دئیگ بوگ ءَ ایں، اثرمندیں مردماں ہمک وڑیں کمک دئیگ بوگ ءَ ایں، سرکار آنی اے تاوان ءَ پر کنت۔ بلوچستان اسمبلی گیس ءِ پریشر ءِ گیشی ءُ نوکیں کنکشن ءِ سرا بندش دور کنگ ءِ منگ نامہ منظور کنگ بوتگ۔ اسمبلی ءِ باسک ءَ صوبہ ءِ گیس پریشر ءِ کمی ءِ سرا زہرشانی درشان کتگ۔ سرکار ءُ اپوزیشن کڈن کتگ کہ اسلام آباد ءَ روگ ءُ معاملہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ باسک ءُ صوبائی وزیر عبدالخالق ہزارہ ءَ گوشتگ کہ گیس پریشر ءِ ہلاف ءَ توار چست کتگ ءُ زہرشانی کتگ، بلے سوئی گیس ءِ واکدار ءَ سدی پر نیست اِنت۔ گیس ءِ جیڑہ ءِ سرا پیش کتگیں منگ نامہ چندے دمگاں محدود کنگ مہ بیت، بلکیں تیوگیں بلوچستان ءِ بابت ءَ منظور کنگ بہ بیت۔ سوئی گیس ءِ واکدارانی گوشگ اِنت کہ صوبہ ءِ گیس ءِ ریکوری نہ بوگ ءِ برابر اِنت۔ بلوچستان اسمبلی ءِ باسک ثنا بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ وانگجاہ بازیں جنجالانی آماچ اَنت۔ سائنس ءِ شعبہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ پرائمری ءَ بگر داں ہائر ایجوکیشن سلیبس ءَ ہچ وڑیں پیش رفت نہ بوتگ۔ ایوان ءَ صوبائی سرکار ءَ سفارش کاں کہ بلوچستان ءِ اسکولانی سلیبس جنگی بنیاد ءَ گیش ءُ گیوار کنگ بہ بنت۔ بلوچستان اسمبلی ءِ باسک ءُ پیسریگیں صوبائی وزیر عارف محمد حسنی ءَ گوشتگ کہ بازئی قبیلہ ءِ سیٹلمنٹ ءِ سینٹر عبدالقادر ءَ 10 ارب کلدار ءَ گیش کمائینتگ۔ گوستگیں 7 ماہ ءَ کوئٹہ ءَ 10 ءَ داں 15 موضوعات ہوار اَنت۔ ایشانی تہا ہمینچو سیٹلمنٹ بوتگ، ایشی ءِ سرا تفصیلی گپ کنگ بہ بیت، ایشی ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت ءُ سیٹلمنٹ ءِ نام ءَ نوحسار ءَ ہرچی بوہگ ءَ ایں، اے گرودار کنگ بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ جلسہ ءِ این او سی ءِ واستہ انتظامیہ ءَ نوکیں درخواست دئیگ ءِ کڈنی داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I جلسہ ءُ ننداک ءِ واستہ این او سی، چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ ءُ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ ہندی تاجرانی درخواست یکجا کتگ ءُ گوش داشتگ۔ سندھ ہائی کورٹ ءَ کراچی ءُ حیدرآباد ءِ نوکیں گچین کاری کنائینگ ءِ فرمان داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ کراچی ءُ حیدرآباد ءِ بلدیاتی گچین کاریانی بابت ءَ جماعت اسلامی ءُ پی ٹی I درخواست ءِ سرا فیصلہ داتگ۔ سیون شریف ءَ انڈس ہائی وے ءِ سرا ٹریفک ویل ءِ سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار 22 مردم بیران، ویل ءَ 10 مردم ٹپی بوتگ ءُ ٹپیانی تہا دو مردینانی جاور نگیگ ایں۔ پولیس ءِ ردا انڈس ہائی وے ءِ سرا ٹول پلازہ ءِ نزیک ءَ ویل پیش اتکگ۔ کوئٹہ ءَ چہ ہنہ اوڑک ءَ روکیں دگ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ ءُ دگ ءِ دوئیں نیمگ ءَ آلو بخارا، چیری ءُ ایدگہ نیبگانی درچک ہم ہار ءَ تباہ کتگ ءُ ادا درچک ءِ نام ءُ نشان نیست۔ اے سیل ءُ سوادی دمگ بوتگ ءُ ادا مہلوک ءِ مزنیں کساس ءَ سیل ءُ سواد اتکگ ءُ بلے نوں دمگ ءَ ابید تباہی ندارگ دگ پیش داریت۔ سوراب ءَ زمستان ءِ بندات بوگ ءَ درجہ حرارت -3 ءَ جال کپتگ، سارتی ءِ گیش بوگ ءِ سبب ءَ سوراب ءِ دار ہم بیگواہ ایں۔ مہلوک ءِ سارتی ءَ چہ رکگ ءِ واستہ تکانسر ایں ءُ پیسرا دار ءِ نیاد کم بوتگ ءُ نوں دار ءِ نیاد ہمینچو گیش بوتگ کہ ملک ءَ سارتی ءَ پریشان کتگ۔ نصیر آباد ءِ بنشہر ڈیرہ مراد جمالی ءِ گورنمنٹ گرلز اسکول سب ڈویژن ایریگیشن کالونی ءَ بازیں سال گوزگ ءَ پد ہم ماڑی زبہر ایں۔ اسکول ءِ کہ چک محکمہ ایریگیشن ءِ پرشتگیں ماڑی ءِ تہا وانگ ءَ اَنت۔ کیچ ءِ تحصیل بلیدہ داں تربت ءَ جوڑ بوھوکیں روڈ ءِ کار بندش ءِ ءُ بارڈر ءِ جیڑہاں گیش ءُ گیوار نہ کنگ ءِ ہلاف ءَ جے یو آئی شیرانی نیمگ ءَ تربت داں بلیدہ روڈ ءِ سرا زہرشانی کتگ۔ مولانا ڈاکٹر اسماعیل بلیدی ءَ گوشتگ کہ تربت بلیدہ روڈ کار گوستگیں بازیں ماہاں بند اِنت۔ ما لوٹ کنیں کہ دگ ءِ کار زوت ءَ بندات کنگ بہ بیت۔ بسیمہ ناگ ءِ دمگ ءَ گاڑی ءِ چپی بوگ ءِ سبب ءَ گاڑی ءَ آس لگتگ، ویل ءَ دو مردم ستکگ ءُ بیران بوتگ۔ گاڑی پنجگور ءَ چہ نال ءَ تیل برگ ءَ بوتگ ءُ ناگ ءِ نزیک ءَ ٹائر برسٹ بوگ ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ شہداد کوٹ ءَ یک مردمے ءَ وت ءَ پٹرول پر ریتگ ءُ وت کشی کنگ ءِ جہد کتگ۔ وت کشی کنوکیں لال بخش ءَ گوشتگ کہ تحصیلدار ءُ اے سی شہداد کوٹ ءِ نیمگ ءَ ہار ءِ آماچانی زر ور ءُ چر کنگ بوگ ءَ اَنت، مہلوک ءَ ریلیف رسگ ءَ نہ اِنت، بلے اے زر ءَ کرپشن کنگ ءَ اَنت۔ کوئٹہ ءِ ضلع پشین ءِ نوجواناں ایکشن کمیٹی برشور ءِ نیمگ ءَ وتی حقانی ہاترا زہرشانی روانکے کشتگ۔ روانک میٹروپولیٹن کوئٹہ ءَ چہ در اتکگ ءُ بلوچستان اسمبلی ءِ دیما مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مئے دمگ برشور ءَ ہچ وڑیں آسراتی نیست، پمشکا زہرشانی کنگ ءَ لاچار ایں۔